Assalamu ومرحبا بكم الناس الكل في chaîne YouTube Valeur Absolue, la première assistance éducative destinée aux élèves de 7e année au bac لتدريس المواد العلمية والأدبية. Avant de commencer ما تنساوش باش تعملوا abonner للشين يوتيوب متاعنا Valeur Absolue وتعملوا طلع على البلاتفورم www.leviaacademy.com. Notre leçon d'aujourd'hui est destinée aux élèves de 4e année, section économie-gestion, matière économie. L'objectif de cette vidéo est d'expliquer la contribution du travail à la croissance économique. Donc, on va commencer par une définition du travail. Le travail constitue un facteur de croissance. Il contribue à l'amélioration des performances économiques à travers son importance quantitative et qualitative. C'est-à-dire quoi? Donc العمل هو عامل من عوامل النمو الاقتصادي. يساهم في الاقتصاد عن طريق حاجتين. دونك اللي هو عن طريق تحسين كمية العمل اللي نوفروها وعن طريق جودة العمل. دونك باش نشوفو 3 idées في l'importance quantitative du travail à la croissance économique et 3 idées في l'importance qualitative. Donc on va commencer avec l'importance quantitative du travail à la croissance économique. معناها الترافاي عن طريق الكمية معناها باش نوفر كمية عمل كبيرة باش نحقق النمو الاقتصادي. دونك هذايا في البيتي تاع. Donc grand A l'importance quantitative du travail à la croissance économique. Donc la quantité de travail dans une économie est représentée par l'importance de la main-d'œuvre disponible. Et celle du travail, elle constitue à la croissance économique. Donc الماء-d'œuvre donc اليد العاملة تساهم في أني أنا نحسن وإلا نزيد في كمية العمل. دونك نزيد في العمل ونزيد في ساعات العمل هكاك نجم نحقق croissance économique النمو الاقتصادي. Voilà. Donc la première idée la mobilisation accrue des travailleurs. Une population active plus nombreuse fournit de ressources humaines plus importantes qu'une fois mobilisée dans des activités de production. Donc وقت اللي أنا تكون عندي الموارد البشرية بكثرة دونك باش يزيد عندي كمية العمل. دونك نكون أنا نخدم مثال في الجمعة في 7 سوايع وقت اللي نزيد أنا دي ريكروتمون خدامة جدد ولاو يخدموني مثال في الجمعة أكثر من 50 ساعة. دونك وقت اللي تتوفر لي الإمكانيات البشرية باش يزيدوني سوايع العمل وباش يزيدوني كمية العمل. دونك voilà concernant la première idée. Donc des activités de production peuvent contribuer à la croissance des richesses créées. Voilà. Donc une augmentation de la durée du travail permet d'accroître la quantité de travail disponible dans une économie, ce qui réduit le coût total de l'heure travaillée suite à la répartition des charges sociales sur un plus grand heure de travail, puis alléger les coûts des entreprises et renforcer leur compétitivité qui stimule la demande et la production. Donc وقت اللي أنا باش نزيد سوايع العمل دونك في الجمعة دونك مع توفر الإمكانيات البشرية اللي باش يخلوا الترافاي معناها تكون عندها فافوري مثال وقت اللي نزيد أنا سوايع العمل في الشركة اوتوماتيكمون لا كرواسمون دي ريشيس كريي باش تطلع بيسك لهنا الخدامة باش يوليو يخلصوا ببري أقل. دونك فوالا أنا لهنا الترافاي ساهمت في النمو الاقتصادي بيسك أنا باش نولي نربح أكثر باعتبار إنه الخدامة موجودة عندي بكثرة والكو زادا باش يتيح تاع الخدامة. Donc on va passer à la deuxième idée, l'augmentation du ratio actif sur inactif. Donc une population active plus nombreuse modifie le ratio actif sur inactif. L'augmentation de ce ratio montre l'existence d'une proportion supplémentaire des personnes d'âge actif qui vont contribuer à nourrir les inactifs, ce qui traduit par un accroissement de la production et de la consommation, de l'épargne et de l'investissement. Donc l'idée principale شنو هو l'augmentation du ratio actif sur inactif. بالنسبة للراسيو هذايا une population active plus nombreuse modifie le ratio. Par exemple أنا عندي في العائلة دونك عندي زوز أشخاص في العائلة يخدموا وعندي فرد واحد فقط في العائلة ماهوش يخدم. دونك هاك الزوز اللي يخدموا هذوكم باش يوفروا زادة باش يعطوا معاهم مثال une part somme d'argent للي ماهوش يخدم. دونك فوالا كيفاش
نساهموا contribuer à nourrir les inactifs معناها اللي يخدموا في العائلة ينجموا يوفروا معاهم إيبارني مثال لكن اللي مش يخدم دونك اللي مش يخدم هذاك كيف باش يولي يستهلك وباش يولي زاد مثال يحاول يعمل انفستيسمون وحده فوالا. Donc, on passe à la troisième idée. Donc, l'augmentation du revenu. Une augmentation du revenu de travail contribue d'une quantité de travail plus importante, contribue à la croissance économique. Par l'amélioration de la population active à travers l'augmentation des revenus, qui traduit par l'amélioration active et favoriser la consommation et stimule la demande et par conséquent l'augmentation de la croissance économique. Donc, وقت اللي أنا نزيد في الكونتيتي نتاع العمل دونك العمل باش يزيد معناها سوايع العمل باش يزيدو دونك الخدام باش يولي يخدم اكثر دونك باش يولي يخدم لهنا على الروندمون دونك باش تولي عنده بريم دو روندمون وعنده بريمات بويسك هو مثال ينجم يخدم في الساعة مثال هو مطالب باش يخدم 40 ساعة ينجم يخدم 54 ساعة 50 ساعة دونك باش يزيدوهم له دونك هنا شنو باش يولي دونك باش يولي اكروسمون دي ريفوني باش تولي المداخيل المادية للمؤسسة تزيد وكيف للعامل انه زاد يحقق موارد ماليه اضافيه دونك هو بالطبيعه كي باش يزيد مثال سوايع العمل اكيد باش يزيد يخلص عليهم دونك هنا شنو باش يعمل دونك on va passer la hausse de l'épargne معناها باش يولي يدخر اكثر باش يولي يستهلك اكثر باش يولي يشتري حاجات ما اكثر دونك بالطبيعه معناها هو مادام زاد معناها العمل نتاعو كميه العمل مادام كان يخلص في كان يخدم في 40 ساعه ولا يخدم في 50 ساعة دونك لهنا باش يزيد الكونسوماسيون باش يزيد الدوموند باش يزيد ليبارني نتاعو باش ينجم يعمل حتى ان بوتي انفستيسمون وحده فوالا. Donc, la hausse de l'épargne. L'accroissement des revenus encourage les ménages à épargner, plus qui favorise le financement de nouveaux investissements et par conséquent la croissance économique. Donc, وقت اللي زاد السوسيتي تحقق une augmentation موارد مالية اكثر بالطبيعه بتزيد تعمل ديزانفستيسمون اخرين باش تحاول زاده تعمل تمويل للاستثمارات الجديده اللي تنجم تعملهم مثال تخمم انها تجيب حاجات جديده تكبر في المشروع فوالا. دونك et aussi l'augmentation des recettes publiques donc l'accroissement des revenus entraîne la hausse des recettes publiques impôts et taxes qui peuvent être utilisés pour financer des investissements et distribuer des revenus de transfert favorables à la croissance économique. Donc, وقت اللي السوسيتي مثال هي تحقق مرابيح مالية كبيرة معناه فوالا دونك كيف العائدات الجبائية والأداءات بالنسبة للدولة يتضاعفوا مش يتضاعفوا كما حققت لونتربريز مرابيح مي يزيدوا حسب هو وشنو حاط في الكارت دامبو نتاعو. دونك هنا كيف وقت اللي المؤسسة باش تحقق مرابيح بالطبيعة الدولة زادة باش تستفاد منها دونك باش تطلع لي زامبو يطلعوا لي ريسيت فيسكال للدولة دونك هذا الكل يخلي الدولة انها تمول لي زانفستيسمون بوبليك معناها هي الدولة وقت اللي مثال تلقى مثال لي سوسيتي عندهم دي ريشيس كري كبار ويحققوا في مرابيح مالية كبيرة اكيد الدولة زادة باش تستفاد وتحاول زادة تعمل لهم مشاريع عامة مثال تحسن لهم في لي زوتوروت تحسن لهم في لي زانفراستركتور هذا مثال الدولة كيفاش تستفاد من لونتربريز فوالا. دونك dans un sujet donc هذه phase de transition donc هذه اللي نجمو نتحولوا بها للدوزيام بارتي اون كا او معناها الترافاي كان في سوجي مثال نتحولوا هكا معناها نكونوا نتحولوا لا contribution de travail à la croissance extensive n'est pas seulement liée à sa quantité croissance extensive mais aussi à la qualité croissance intensive. Donc les trois idées اللي شفناهم هما la contribution du travail par sa quantité معناها على المستوى الكمي كيفاش نزيدوا في كمية العمل ونخلوا رواحنا مثال نزيدوا في الموارد المالية اللي بيستنفع منها الدولة ويستنفع منها l'entreprise ويستنفع منها الخدام. Voilà, donc grand B, l'importance qualitative du travail dans la croissance économique. Donc la qualité du travail s'explique par une hausse du stock de capital humain, par une amélioration de l'organisation. Elle contribue à la croissance économique. Donc l'importance qualitative معناها أهمية جودة العمل.
دونك كيفاش نجم نحسن أنا جودة العمل متاعي في الشركة؟ دونك اترافير لاميليوراسيون دي ليفيكاسيتي برودكتيف دو ترافاي، هذا بيتي تان. دونك نحسن في النجاعة الإنتاجية للعمل à travers une meilleure qualité de travail augmente la productivité et constitue un élément déterminant et dynamise l'économie d'un pays. Donc الكاليتي يعني جودة العمل تخلي البرودكتيفيتي الإنتاجية تزيد ويخلي l'économie plus dynamique. Donc en effet la hausse de la productivité se traduit directement par une hausse une hausse de la production. دونك وقت اللي انا باش نحسن جودة العمل اوتوماتيكمون ليكونومي باش يولي بلو ديناميك، اكثر حيوية واكثر انريشيسمون. دونك اوتوماتيكمون البرودكسيون تاع لونتربريز باش يزيد. دونك les revenus issus de la répartition des gains de productivité. Une meilleure qualité de travail augmente la productivité de travail, génère les gains de productivité qui peuvent se traduire par des revenus supplémentaires répartis en plusieurs bénéficiaires. دونك لهنا وقت اللي لونتربريز تحقق مرابح ماليه ومداخيل ماليه كبيره برشا، دونك شنو باش تعمل؟ هذوك المرابح اللي حققتهم لونتربريز نسموهم الموارد الماليه اللي حققتهم لونتربريز نسموهم دي غان دو برودكتيفيتي، معناها المحصول من الانتاجيه اللي حققتها. دونك لي غان دو برودكتيفيتي هذوك نسموهم دي ريفونو سيبلومونتير ريبارتي اون بليزيور بينيفيسيير، معناها هما موارد ماليه اضافيه باش يستنفعوا منها les salariés. Donc, le premier bénéficiaire, les salariés, qui profitent d'une hausse du salaire. Leur pouvoir d'achat s'améliore et su accroît la consommation. Donc, لهنا وقت اللي باش يحققوا دي غان دو برودكتيفيتي مرابح إضافية مالية للونتربريز، أكيد لي بينيفيسيير لي سالاريي مثال باش يتمتعوا إنهم السالير متاعهم يزيد. فوالا دونك القدرة الشرائية متاعهم باش تتحسن، مما يخلي إنهم يحسنوا الاستهلاك متاعهم يكونستروي par conséquent l'augmentation de la croissance économique. Donc les actionnaires, les associés معناها اللي المالكي الشركة qui profitent d'une hausse des dividendes. Donc les gains de productivité هذوكم اللي حققتهم الشركة المرابح المالية الإضافية باش يخلوا لي زاكسيونير يزيدوا الديفيدوند متاعهم، معناها البار متاعهم مثال الواحد كان اسوسي ديفيدوند سمو نقولوا ديفيدوند والا اسوسي شركاء. دونك وقت اللي مثال اسوسي كان ياخذ في 30%، وقت اللي تحقق لونتربريز دي غان دو برودكتيفيتي اللي هما دي ريفونو سيبلومونتير موارد ماليه اضافيه، دونك تكون مثال اسوسي عنده 30% في الشركه باش يولي يتمتع مثال ب 40 45%. فوالا دونك هذا البار نتاعهم من الغان دو برودكتيفيتي. دونك concernant les consommateurs, donc les gains de productivité كيف باش يستفادوا منهم les consommateurs à travers شنو profitent d'une baisse des prix qui accroît leur pouvoir d'achat et stimule la demande intérieure. donc وقت اللي نحققوا دي gains de productivité كبار دونك باش تزيد لهنا الدوموند. دونك شنو تعمل لونتربريز؟ تعمل baisse de prix، تعمل دي بروموسيون وتخفض في الاسعار باش تربح دي كليون جدد، وهكا زاد لي كونسوماتور يستفادوا من الغان دو برودكتيفيتي. كيف لي زونتربريز. دونك لي زونتربريز معناها profitent d'une hausse des prix non distribués ce qui augmente ses capacités de financement. دونك بالنسبه للونتربريز هي دونك وقت اللي تحقق دي ريفوني سوبليمونتير موارد ماليه اضافيه من لي غان دو برودكتيفيتي بالطبيعه هي لي كاباسيتي دو فينانسمون، دونك مورد التمويل متاعها باش يكون اكثر وتنجم زاده تعمل دي انفستيسمون جدد باعتبار انها قاعده تحقق في مرابح وتحقق في دي غان دو برودكتيفيتي وموارد ماليه اضافيه. دونك الكاباسيتي دو فينانسمون متاعها باش يزيد، وهكا هي تخمم في توسيع المشروع والا باش تعمل دي ريكروتمون جدد فوالا والا باش تجيب ماكينات جديده. دونك كيف لي غان دو برودكتيفيتي تستفاد منهم زاد الدوله ليتا. La hausse des revenus lui permettra d'accroître ses recettes fiscales, ce qui stimule les investissements publics. Donc, la répartition des gains de productivité كيف يخلي الدولة تستفاد من أنه تحقق لها زادة دي ريفوني، معناها لونتربريز تعطي للدولة دي ريسيت فيسكال ودي زامبو أكثر من اللي كانت تعطيها قبل. دونك فوالا كيف ليتا
elle bénéficie des gains de productivité réalisés par l'entreprise. Donc, petit 3, l'amélioration de la compétitivité. Donc l'amélioration de la compétitivité, une meilleure qualité de travail favorise la croissance économique et l'amélioration de la compétitivité prix. Donc, الترافاي تخلي l'entreprise تحقق منافسة قدرة تنافسية على المستوى البري على مستوى السعر à travers une main-d'œuvre qualifiée, une meilleure organisation de travail permettant la répartition des gains de productivité et des économies d'échelle. Donc, les économies d'échelle, c'est la production à grande échelle, donc à grande quantité, à une baisse du prix. Voilà. Donc, la baisse des coûts de production unitaire améliore la compétitivité des produits nationaux. Donc, وقت اللي أنا نعمل des produits ننتج des produits nationaux donc à bas prix donc باش نحسن في القدرة التنافسية متاع l'entreprise يخليني نربح دي بار دو مارشي أكثر. دونك نمشيو توا للكومبيتيتيفيتي اور بري معناها القدرة التنافسية اللي ما تهمش البري وإلا نسموها الكومبيتيتيفيتي ستركتورال. كيفاش نحققوها الكومبيتيتيفيتي ستركتورال وإلا نقولو كومبيتيتيفيتي اور بري؟ De meilleures connaissances et qualifications professionnelles sont nécessaires pour améliorer la capacité d'innover et s'adapter aux progrès techniques. En effet, lui permettra de stimuler l'innovation et différencier et diversifier les produits et d'améliorer leur qualité. Donc, نحقق أنا مثال كي يبداو عندي خدامة كابابل كاليفي عندهم كاليفيكاسيون ريكوز أكيز معناها مؤهلات اللي تخليهم ادابتي معناها لادابتاسيون باش ينجموا يتاقلموا وينجموا يتعاملوا مع لي زيكيبمون اللي باش نجيبهم جديده. دونك انا باش نجيب دي زيكيبمون متطوره وتقنيات جديده باش نحسن الجوده ونزيد في الانتاج دونك ونحسن اكثر. دونك فوالا كيفاش الخدام يكون دو ميور كاليتي انه كاليفي يكون كاليفي دو ميور اكسبيريونس اللي يخليه ادابتي اي فليكسيبل aux innovations. فوالا والتكنيك دو البروغري تكنيك دونك يخليه يتأقلم نجيب خدام اللي يخليه اللي فيه ساعة يتأقلم ويخليني نزيد في الانتاج باللي زيكيبمون بيرفورمانت اللي وفرته. فوالا donc comment le travail contribue à la croissance économique. Donc le travail comme une conclusion contribue à la croissance économique par sa quantité et par sa qualité. Donc يساهم في النمو الاقتصادي عن طريق الكمية ويساهم عن طريق تحسين الجودة à travers les équipements et les éléments performants et les innovations et au progrès technique. Voilà, merci de votre attention. ما تنساوش باش تعملوا abonner للشين يوتيوب متاعنا Valeur Absolue. تعملوا طلع على البلاتفورم باش تلقاو les exercices type وتلقاو les examens type. Et merci de votre attention.